السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ٹھاک ہے؟ تاں اساں اڄ کݨک ڈھوندے ودے ہاسے تے ساݙے نال ملک صوبہ برانڈ وی ہے۔ ملک صاحب، ملک صاحب خیریت ہے؟ الحمدللہ۔ صحت طبیعت دا سݨاؤ۔ شکر ہے مالک دا، بالکل ٹھیک ہے طبیعت۔ تاں اساں جی اڄ کݨک شݨک ڈھو کے ڳئے ہیں بالکل تھک۔ بدل وی ݙیہدے پئے، بدل بالکل چڑھے ودن۔ تاں 7 کلاں دی کݨک ڈھوئی سے، تھکیں تاں ہائی نہیں یار۔ کیا آہدے پئے ملک صاحب؟ میں کہا 7 کلے کݨک ڈھوئی کھڑے، 7 کلے۔ ہݨ باقی توں اے ݙسا، باقی ساݙی ہݨ کتنی رہ ڳئی ہے؟ باقی کݨک رہ ڳئی ہے، 1 کلہ ہے بھٹیاں والے پاسے بچا پئی ہے۔ اچھا۔ 4 کلے مزید والی پئی ہے۔ اچھا۔ 4 کلے سرکاری بور والی۔ ٹھیک ہے۔ کݨک رہ ڳئی ٹوٹل ساݙی 17 کلے باقی۔ ساݙی ٹوٹل کݨک رہ ڳئی جی 17 کلے، تے جیندے چوں اساں کتنی ڈھو چکے ہوسوں؟ اساں 7 کلے ہݨ ڈھوئی کھڑے ہیں۔ 7 کلے تقریباً جی اساں ڈھو چکے ہیں، باقی 17 کلے رہ ڳئے ہیں، ہے نا جی؟ تے وت ݙیہدے ہیں، اتوں موسم وی بالکل ٹھیک ٹھاک ہے، ہے نا جی؟ تے ودے وی اساں اس ٹائم روڈ تے ہیں، اے صوبہ برانڈ ݙیہدے آندے وے تساں۔ رکشہ صاحب والے چاہیے۔ کیا آہدا ہے رکشے والا؟ ارے چائی ڄلاں۔ رکشے والا آہدے تہاکوں نال گھدی ڄلوں۔ تاں اساں آکھیا نہیں، اساں اڄ جیڑھا ہے نا، تھوڑا گرمی شرمی ہے تے ماحول شول اساں آکھیا ٹر کے جیڑھا نا چینج کرینے ہیں۔ موسم ݙکھا، بادل ݙکھا، آسمان۔ بادل ہے، عوام ݙیہدی پئی ہے بادل شادل۔ ملک صاحب، کوئی شعر ہو ونڄے نا، جواب تاں چس آ ونڄے، قسم ہے۔ کیویں آہدے وے؟ شعر کیسا ہووے؟ کوئی یار، اڄ تاں تھک ڳئے ہیں، یقین کر کے جیڑھا ہے نا، کوئی چسکے والا ہو ونڄے۔ ہاں جی ملک صاحب، تاں تساں ساکوں شعر سݨیندے پئے ہاوے، تے وچ جیڑھا کال آوݨ دی وجہ توں کال تھوڑی کٹی ڳئی ہے، تاں ولا دوبارہ ساکوں اگر سݨا ݙیو تاں چس آ ویسی۔ شعر سݨیندے پئے سے، بھئی نہ ساکوں کول بلاندے ہن، نہ وطن تے آپ جناب آندن۔ کیا بات ہے ملک صاحب۔ نہ پہلے وانگوں خط آندن، نہ خط اچ سرخ گلاب آندن۔ آہا۔ نہ پہلے وانگ سوال ہوندن، نہ پہلے وانگ جواب آندن۔ ہاں۔ تے شک پوندے تشنا رس ڳیا ہے، میکوں روز ݙراکلے خواب آندن۔ کیا بات ہے جناب، تساں شعر ملک صاحب دا اڄ بالکل سمجھ لو صوبہ برانڈ ہے۔ ہاں، برانڈ۔ برانڈ ہے بالکل، 2024 دا پہلا شعر آ ڳیا۔ کݨک چھوڑ ڳئی۔ تے لہذا جیڑھا ہے نا، ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔